مروچی ما گوادر تہا جستے موجود استا اور اچھو شما زانے کہ گوادر اما شہر کی گوشک بھی کہ سی پیک جو پروجیکٹ استے آئیے محور آئیے جو استے بنشتے اگر گوادر مبوتے تو ما سربت بھائی کہ اے جو انچو مزنے سی پیک پروجیکٹ جو پاکستان تہا اتکا اے بلکہ جو استے میت کے نتا تو گوادرے جو تہا اے جو اسی پورٹ استے اسی سک بعض اہمیت استے اور یہ سی پیک کے جو انویسٹمنٹ پاکستان تہا جو گوادر تہا کہے گئے اسی جو استے چونے اثرات کا پا ادھے جو مقامی مردم استا گوادرے مروچی معاشی سرا گپ کنے اور انچو کے شما زانے کہ کوئی بھی قوم بھی آئیے تہا جو آئیے جو ینگ جنریشن بیا آئینے جو استے ایک سک اہمے جو استے کردارے بیتے جو نودربر استا جو سٹوڈنٹس استا آئینے جو استے اہمے کردارے بھی پمشکا وتی علاقہ وتی قوم ہے جو استے باندات بیان فیوچر بیان تے مروچی ماں وتی پروگرام تہا جو استے دعوت داتا گا انچے نودربر اور ماں جو استے ایک پروفیسر ہوں جو استے پروگرام تہا انوائٹ کو تگا مروچی اشانے گو ماں گپ کنے کہ اے جو استا وتی تعلیم گوادر تہا میارا چون پیم چارا چون پیم جو استے وانوں کو زانگے پڑے تہا اے دو گوادر جو تعلیمی نظام استے آئیے تہا جو استے وطارہ ایر کنا اور چون پیم وطارہ یک کوالیفائیڈ مردوں میں چارا جو اے سی پیک انویسٹمنٹ کے گوادر تہا تو آئیے تہا جو استے اے ہوتی ہے کردارے جو استے ادا کنا منی پروگرام تہا موجود استے سجن پیشتر مشمارا تعارف کنا ہے نا ارشاد عالم جو گورنمنٹ ڈگری کالج گوادر لیکچرار ہے مشمارا ویلکم کنے وجہ اور مئی گما یک نودربرے امرداری کنیں گے نوید عبدالصمد سیکنڈ ایئر اور شما جو استے گورنمنٹ ڈگری کالج گوادر سیکنڈ ایئر تھا وانگے اور ابراہیم ہوں جو استے سیکنڈ ایئر جو استے طالب علم گورنمنٹ ڈگری کالج ہے تو شمارا موتی پروگرام میں تھا ویلکم کرنا اور ماں جو استے گوادر ہے جو اوورال تعلیمی نظام ہے آئی بابتا جو استے شمارا سرپدی ماں زیرک لوٹا متعین مگا کایا ارشاد عالم صاحب شما جو استے گوادر ہے تعلیمی نظام چون پیم چارے اے موجودہ صورت حال تہا شما چون پیم جو استے ادھے جو نودربر استا آئینہ اکوپ کا نہ گئے کہ آپ باندہ جو اے مزنے انویسٹمنٹ پیدا کے گوادر تہا آج استا وتی یک جوانے کردار ادا بکنا تعلیم گپ میں تو تعلیم مسئلہ و جنجال چنیا ہوا پورے پاکستان میں مسئلہ ہیں اور بلوچستان ایک استے مسئلہ جنجال وانے کو زانے گئے بابت آستے گیشتریں اور اگر ہم گوادر بابتا چاہ رہے تو گوادرہ ای مسئلہ جنجال وانے کو زانے گئے بابتا کے رجحان ہیں یا میل ہیں گیشتر کستے مارک بھی کے گوادرہ تعلیمی نظام آدھے چونکہ شاہرانی نسبتا بعض کم میں اور انو گوادرہ تو کا کستے چیلنجز بعض تو بدھ کا کہ شما جو استے اے دیکھے شاہرانے تہا بھی شتگے وزٹ کو تگے کراچی تا شتگے لاہور تا شتگے یا ما اندرون سندھ تہا میں بھی گپ بے کنے تو مارا او جو تعلیمی نظام گندگا کیا ہے میں چاہ رہے کہ یک پدا بھی یک سٹینڈرڈ کوالٹی ایجوکیشن ہستے ہیں ماں اگر اندرون سندھ تہا بھی گپ بے کنے کہ یک مہران یونیورسٹی بھی مارا گندگا کہتے ہیں شما سمجھے کہ اے لیول جو استے تعلیم ہستے گوادرہ ای لیول تعلیم نیست ہیں بلے یک دو سالہ یونیورسٹی ایک برانچی تربت یونیورسٹی کیمپس ہے پچپتا ہو ڈگری کالج گوادر ہے آئیا کستے نوکیں آسراتی رسطہ بلڈنگ کستے دروشما اور آسراتی ٹیچر رسطہ اور تعلیم نمگا یک جہد دی کستے بندات بتا بلے رفتار کے گوادر چیلنج آنی ہے یا دیمروی ہے کستے رفتار ہیں دیمائدہ انڈسٹری اور کمپیٹیشن ہے کستے دور شروع بھی رفتار کستے بوگ لوٹی رفتار کستے تعلیم نمگا وانے کو زانے نمگا دلگوش اور کستے کار بوگ آنا ہے شما مطالبہ کتا شما جو استے لیکچرار ایک گورنمنٹ کالج ہے شما مطالبہ کتا حکومت نمگا چاہے کہ مئی جو معیار استے اے دیگے شہرانے جو استے کردہ نہیں چون ما مطالبہ ہوا سیول سوسائٹی و ادھے معلوق کا نکار ہے ما ہوا ایزے ملازم مطالبہ میں کستے اپیشیل استا برزے اور ما زیادہ ما کستے درخواست داتو کنے اور ریکویسٹ ہوتا کرنے کہ میں کالجہ یہ استاد کمی ہے دا تعلیم ہے ایک استے ضرورتیں
یہ ضرورت پورا بے با نو ادے ملک کے کار ہیں کہ آ تعلیم حوالہ سنجیدہ بھی تو تی برزے آکمان سرکار آرا کستے بگوشی اور بگوشی کے کستے تعلیم ادا جیڑا و جنجال استا ہو. ارشاد صاحب شما جو اے گورنمنٹ ڈگری کالج جو استے وانے نہ گئے شما مطمئن ہے کہ اے جو بلڈنگ اسٹرکچر استے آئی تو کا جو فیسلٹیز استا شما مطمئن ہے کہ حکومت جو استے شمارا دوران چیز داتا یا شما سمجھے کہ اسی تھا دیکھے جو استے بہتری کارگ لوٹی یا شما سمجھے کہ دنیگا جو استے اس وقت باز پوچھتے ہیں نا بلڈنگ والا تو بہتری بحاظت کا گوادر کالج ہے بلڈنگ کستے بلوچستان ہے کیسے 17 کالج ہے بلڈنگ چیزاں اوار بھی بھلے اما ایجوکیشن دیما برا ٹیچر کمی ہیں یا کہ اما وہاں کے انسٹرومنٹ کمی ہیں مثلا لائبریریاں کتابیں کمی ہیں سائنسی چیزاں کمی ہیں جگہ کستے استاداں کمی ہیں مختلف فیلڈ ایک کستے موجود نہ بلڈنگ استے شہر بلڈنگ گوادر کالج ڈگری کالج تھا جو استے چنچو جو اساتذہ وانے نہ گیا اساتذہ کمی ہے کجام ڈپارٹمنٹ تھا کمی ہے کمی شباوت ہے ای وقت 15-16 کستے ٹیچر استے ہیں بلے ہم میں کمپلسری کستے ہیں علمی سبجیکٹ کے بعد اس چکے انگلش ہیں وقت تک اب تک سال آئے تھے انگلش لیکچرر اب نہ بودتا اور دوے انو کستے دنیگا ہم نہیں اور انگلش انو کستے دو سے مابی یک کی ٹرانسفر بودتا چا گوادرہ تو بتا چاہیے گوادرہ ات کا پوسٹ بودتا بلے یک لیکچراری ڈگری کالج ہے یک لیکچرر اردوے کستے ہیں لیکچرر نہیں استے دنیگا اور جگہ بعض ہیں سبجیکٹاں جو کہ اسلامیات اتکان چونکہ زولوجی ہیں دیکھیں سائنس سے دو سے پاک اسٹڈی ہیں ایشانی نیستان سے 4 بعض سبجیکٹ ہستا کیا ٹیچر لائبریرین ہیں تو برا سر ادا ایک مزدے ہمیں جو سے چسکا انچو بعض جو استا نیستا ساتھزا تو برا ڈگری کالج چھے وانے لگے ڈگری کالج ہمیں کے استاد کے استا ای وانے لگا آدھے کے سبجیکٹاں کور کرے گا اردو کستے یک جو استے ٹیچر پروفیسر استے یک سبجیکٹ گیش سبجیکٹ وانے لگا اچھا اچھا مثال بلوچی کستے سبجیکٹ استاد مرد استاد ٹیچر اردو آرہا ہم وانے لگا دیکھے ہمیں ٹیچر کے استا گیش کالجا رہا متاثر بوگا اثرمند بوگا نیلا آدھے کے سبجیکٹاں کور کرنے گا کوشش کرنے گا ٹھیک ہے نوید متعین ہے مگا کایا تو جو استے نو دربر ہے گوادر تہا وانا گئے سیکنڈ ایئر ہے جو استے تو سٹوڈنٹ استے تو مطمئن ہے جو طرح تعلیم دیکھ بیگ ہیں گوادر تہا تو سمجھے کہ طرح ایک معیاری تعلیم دیکھ بیگ ہیں تو طرح اے لگی کہ تئی جو فیوچر ہے گوما یہ جو سرکار استے آج استے غیر سنجید ہے بالکل چنا ما لک منت وارن کہ شما ہمارا موقع داتا ہے آگے اور چنا گپ پیوڑائیں کہ انو کے تعلیم ہمارا دیکھ بوگائیں ماوشیں یہ میوسا کافی نہیں اچھا پرچہ کہ انو آہا کہ انو تو ادا چھ درہ بنسن چا تربتا چا پنجگورا چا چنائی جاگا برو بنسن او دے تو تعلیمی معیار ابچار اور بنسبتاً بیا ادا گوادر تعلیمی معیار ابچار ادا فیکلٹی ممبرانی بعض مسئلہ ادا فیکلٹی ممبر چا آگا تیار نہیں شانی مین مسئلہ ہمیشن کہ شاہوں دا چھے شانی سہولت پورا بوگا نیا مین چیز سہولتیں یک ٹیچر یک سہولت آئی فیکلٹی چیز پورا بن اڑا کہتے دا وانی نیت اور دا آپ مسئلہ ہستند لہنے مسئلہ ہستند اور دا لیکچرانے نیم بعض مسئلہ ہستند ما پیسرام گوشتا بوتا جام کمر صاحبہ کہ تو یہ چیزانی واسطہ شاین کمی کوتا استا ایشان تو کور کن بلے یہ چیز سرا کار کنک نبوتا تنی وادی نبو گئیں اور اتکا اور جام کمر صاحب اتکا ہوتا تقریباً انو گستیں چکرا ما گوشتا کہ ما اس واسطہ ویٹ کرتا ہوتا تقریباً جمعہ روچ ہوتا ما تقریباً تا یک کو نہیں مات کا ویٹ کرتا ہوتا کہ کہتے ہیں اتکا ما سیڑا چا وزٹ کرتے گئے یونیورسٹیا وزٹ کرتے ہیں ما تا ویٹ کرتا تا میں نمازم پشکب تک کہ کہتے ہیں ما دا ہوتی مسئلہ گوشنے بلے نیا کے وجہ تو جہاں صاحب شوئیں کو ملاقات نہ کرتا دو فرسٹ ٹائم ہم نہ ہوتی ہے یہ سیکنڈ ٹائم ہوتی ہے فرسٹ ٹائم اتکا ہوتا ہے یونیورسٹیا دورہ کرتے گئے اور ہما سیڑا چا پتا واتر ہوتا ما صحیح ہم نہ ہوتی ہے اچھا منا نوید اے بگو کہ اے جو گورنمنٹ ڈگری کالج ہستے ہیں یہ یک کے ہستے ہیں گوادر رہتا ہے کولے گوادر رہتا ہے جی ہاں پورے گوادر تا ہمیں یکیں ڈگری کالج ہیں کہ اشیت کا چنائے پیشوکان ہے جیونی ہے اور دیکھا بازی دمکانی مردم کہاں وانگا اچھی کہ مستحق شاہ افورڈ نکن دے مار ہوگے
anu cha dashte ilaka dige ilaka ka amda wane ka अच्छा माँ ती नेमका काया इब्राहिम तो मारा कम में ए बगोश के शुमारा जो अस्ते ए शुमा जो डिग्री कॉलेज था वाने गए शुमारा तरह चे कमीशी था गिंदगा कहते और मारा कम में वाजे तरीका है बगो कि कुजाम डिपार्टमेंट अस्ता कुजाम अंचे निजोरी अस्ता शुमा समझे कि ए जो अस्ते यक बाज मजने चैलेंज अस्ते और शुमी जो तालीम है हासिल करने के जो मकसद अस्ते आई तो कोई रुकावटें सजने पेशतर और माँ वशनी यूज़े मैं नवारा के मारा ए प्लेटफॉर्म दाते गए कि माँ वती मसला मसाइल और जड़ो जंजाला पेश खुद बिकने तो अगर मैं तालीमी निज़ाम ग्वादर है बेचारे माँ चदरुस से मैं मकरान भी आधे के मैं ज़िला यलते मकरान भी मकराना पुश्ता तरे जोस्तिन डिस्ट्रिक्ट ग्वादर है पहला मसला इधे मर्दमन तो का स्टूडेंटन तो का इंटरेस्ट नहीं माँ चातक नगंद गया सर और जो इंटरेस्ट तो का नहीं चिश्चे सबब है दिखाला इसी सबब लेवल सर सेकेंडरी लेवल तक है ना जो पुष्टा चीज मेन चीज में कैरियर काउंसलिंग है अच्छा मैं स्टूडेंट कैरियर काउंसलिंग नहीं कि ताओ मैट्रिक को तरह कनी ची तरह कुजा रहोगी तो देमाती चैलेंजेस चाहिए या कि स्टूडेंट पुछता छी वीक में भी पैदा भी देमा आई वास्ता बाद मुश्किल भी अगर मैं कॉलेज में भी कॉलेजा बाद मसले हैं चाहोगा मैं डिपार्टमेंटा बेचारे मैं पोस्ट ड्रो वाली का अच्छा उर्दू भी जोलॉजी भी और मैं इस्लामियात पाक स्टडी जो मेन सब्जेक्ट हूँ नेस्ट टीचर या कि टीचर 4 पीरियड गए 4 क्लास गए नवीन जुस्ते इदा अस्ते कि शुमा गुरा शुमा समझे कि जुमा ये जो तालीम इदारे तहार रव गए शुमा जो तालीम हासिल करने गए ये शुमारा जुस्ते इक्विप करने गए कि बांधाते जो चैलेंजेस बांधाते जो अपॉर्चुनिटीज पैदा कर ग्वादरे तहा आइए तहा शुमा जुस्ते चैलेंजेस ना टेक ऑन खुद करने या न भले मां सवाल पता जुस करने गुंडे ब्रेक यत का बोले चारों को अंदा वाद जीरे या गुंडे ओश्ते पत्र में दवा मसाड़ी में